آئی ءِ بنیادی مقصد وتی مخلوق ءَ را یک شتریں زندے دیگ انت۔ ما سیاست ءَ پہ مہلوک ءِ شری ءِ واسطہ کناں۔ او مئے سنگتانی ہر وقت ءَ خواہش ہمے بی کہ ما وتی چاگرد ءَ را توکا بدلی بیاراں۔ مرچی بزیں دیوان ءِ توکا کلگ ءَ بگر تا گیبن ءَ او گوگدان ءَ ہم سنگت نندوکاں، پیری کہن و مزاری کہن و شیتگر و ڈگاری کہن ءِ سنگت نندوکاں، گنہ ءِ، پلانی و ہفتو ءِ درسیں سنگت، کلاتک ءِ سنگت، سنگتاں ہمیشہ مارا شمارا دیر انت کہ ما شما اے جمہوری جدوجہد ءِ حصہ بوتگاں۔ مئے گوں شمئے قصور یکے بوتا، مارا ہچ وقت ءَ عوام ءَ رد نہ کتا۔ مئے گوں شمئے قصور یکے بوتا کہ ما نظریاتی مردم بوتگاں۔ ما گوں مارشل لاہاں کمپرومائز نہ کتا۔ ما گوں زوراوراں کمپرومائز نہ کتا۔ 2002 ءِ الیکشن ءَ شہید یاسین ءَ کٹتگ ات، بلے پہ زور برتی۔ ما شمئے سجہیں دیوان ءِ سنگتاں گوشیں کہ بچا نیشنل پارٹی اے رندی آئی ءِ کاروان روچ پہ روچ بستر و مستر بوان انت۔ میر حملی پیمیں یک سیاسی کارکنے اے کاروان ءَ شامل بوتا۔ لالا رشید و میر انوری پیمیں سیاسی کسیں سروک اے کاروان ءَ شامل بوتگ انت کہ اے سیاسی کارکنان منی وتی پیمیں۔ ایشانی کامیابی مئے گوں شمئے واسطہ المی انت۔ سنگتاں، شما کوشش بکنے کہ اے سجہیں بیلٹ ءَ کہ چہ کلگ ءَ شروع بیت و دیمینگ ءَ رو، شما اے ماہی بچتا، ادا من درسیں سینئریں سنگتاں گندگا اوں، علاقہ ءِ ناظم و کسیں مستریں سنگتاں گندگا اوں۔ شپ تا روچ کوشش کنے۔ پرچا اے پنچیں سالاں اے واجہاں کہ ہرچی کت، آ مئے گوں شمئے دیما ایں۔ ادا نہ جان سلامتی ءِ سرا کار بوت، نہ وانگ و زانگ ءِ سرا، نہ دگہ سڑک و کسیں بجلی ءَ دیما برت۔ نیشنل پارٹی سرپد بی کہ نوں ترقی ءِ دیم گوں کلگ ءَ بگر تا کستیں کلاتک ءَ ہمے دیمیں، پرچا کورا واد استا، زمین نیست، زمین درس واجہاں برتگ انت، بلکہ آ نیمگا قبرستان ءِ واسطہ ہم زمین نیست۔ مئے خواہش انت کہ اے پٹ کہ پچاں، ایشاں ما مزید یونیورسٹی و کالج جوڑ بکناں۔ پرچا اے دمگا یک کالجے ءِ سک ضرورت انت۔ پنچ و شش ہائی سکول انت، چہ کلگا بگر تا ناصر آباد ءَ درا۔ ادا یک گرلز اسکول کالجے ءِ، یک بوائز کالجے ءِ ضرورت انت۔ یقیناً نیشنل پارٹی ءَ را ہر ٹیما کہ موقع رسی، نیشنل پارٹی ءِ ایجنڈا ہمے کالج بنت انت دوئیں۔ بازیں اسکول انت کہ آ تنی وقتی مڈل انت، چاہے آ جنکانی بہ بنت یا بچکانی، یقیناً نیشنل پارٹی کیت انت، آہانا اپ گریڈ کن او وتی چکانا ہما لوگ ءِ نزیک ءَ اسکول دنت۔ گنا توکا منی خیالا ہچ جاگہ چشیں کارے نہ بوتا۔ گنا بہ بی یا کلات و کلگ بہ بی، نیشنل پارٹی ءِ کوشش بی کہ ہرچ ادارہ جوڑ بیت، آ ادارہ ءِ کسانیں نوکری ہمے دوئیں سئیں یونین کونسلانی حقاں کہ ساری ترا ہماہانا دیگ بہ بیتیں۔ گو کہ مئے یک بلائیں کوششے ات۔ گوستگیں رندا ما باز کوشش کت کہ ادا فورتھ کلاس و کلرکی پوسٹاں ما ہمے دوئیں سئیں یونین کونسلاں بدیاں کہ ما آہانی گوما وعدہ ہم کتگ ات کہ ما چپراسی و چوکیدار و کلرک کسیں ہمے علاقہ ءَ باں۔ سنگتاں، ادا کار ءِ باز ضرورت انت، ادا ایگریکلچر ءِ ضرورت انت۔ ایگریکلچر مرچی مئے تباہ بوتا۔ مرچیگیں دورا ایگریکلچر ءِ شر کنگ گران نہ انت۔ اللہ تعالی ہر جاگے آپ داتا تو سولر سسٹم جنے تو نوکیں کسیں ایگریکلچر زندے جوڑ کنے کہ مرچی مئے گو شمئے ضرورت انت۔ گنا ہما علاقہ بوتا کہ منی خیال ءَ من نزانی واجہ درجان نشتا، من اشکتا کہ 110 ہنگام بوتا کورجوئی۔ ادے سرکار ءَ کہ دان رستا پوریں کیچ ءَ چہ درساں گیشتر بوتگ انت۔ مرچی کسیں کلے بلوچانی ءَ تو برو اے ملک ءِ توکا پشی دمال کنگا انت، پرچا آپ شتا۔ نیشنل پارٹی ءِ کوشش بی کہ پوریں بیلٹ ءَ، چاہے اودا تو کہ مینو و مرمرا بگرے یا دیمانگ و سولبند و آ علاقاں بروئے، تا بروئے کلگا، ادا کسیں درسیں کاریز خشکاں، زمین کسیں ہلاساں۔ مئے کوشش بی کہ ما یک انچیں منصوبہ بندی بکنن کہ ما وتی کاریزانا پدا آباد بکنن، تاکہ کسیں مئے مخلوق پدا گوں وتا مشغول بہ بیتیں۔ منی سنگتاں، اگر نیشنل پارٹی ءَ را موقع رسیت، مرچی نیشنل پارٹی وانگ و زانگا بلوچستان ءَ اول نمبر ایں، بلے مئے کوشش بہ بی کہ کیچ ڈسٹرکٹ ءِ توکا ہچ چشیں جنک و بچکے مہ بی کہ آ اسکول ءَ چہ ڈن انت۔ اے مئے ملائیں خواہش اے۔ مئے خواہش انت کہ ما ادا ہما ادارہاں، کڈز ءِ پیمیں ادارہ کہ آ خدمت کنگا ایں، شپ تا روچ ما آئی ءِ مدد ءَ بکناں و آئی ءَ را ہمینچو کسیں طاقتور بکناں کہ آ کسیں ہر تک و پہنات ءَ وتی مخلوق ءِ خدمت ءَ بکنتیں۔ مئے بارڈرز مرچی کسیں برباد انت۔ مئے کوشش بی کہ بارڈر ءَ ہمے شتگیں ٹوکن ءَ را ما آس بہ دیاں تاکہ مہلوک ءِ کسیں جنجال کمتر بہ باں۔ مرچی اے ٹوکن ءَ ہر روچ یک فسادے پیدا کتا، زراں کٹاں انتظامیہ و واجہ کار و مرتگاں کسیں ڈرائیور و کسیں ہما زمباد ءِ واجہ کہ وتی جن ءِ سہرے پوشتگ انت یا مال و مڈی بہائی کتا، اے زمبادے گتا۔ ما سرپد باں کہ یک بارڈر بلوچ ئیگ انت و بلوچ ءِ ہر چکا را اختیار انت کہ آئی بارڈر ءَ کاروبار بکن و وتی چکانا دو ٹیم ءِ لاپ بداں، بلے اے تمامیں گپ ہما وخت ءَ بنت کہ تو طاقت ءِ واجہ بے۔ سنگتاں، مرچی مئے مخلوق پہ کینسر ءِ علاج ءَ، پہ دل ءِ علاج ءَ کراچی ءَ روت انت، یا بازیں علاجاں ہمے واسطہ رو کہ ادا کسے ہما سامان و لیبارٹری نیست انت۔ نیشنل پارٹی ءِ کوشش بی کہ کیچ ءَ ہمینچو ادارہ جوڑ بکن کہ مئے کرا مخلوق چہ ڈنا علاج ءَ بہ، کیچ ءِ مردم مرواں۔ اے مئے بلائیں خواہشے۔ ادا اسپورٹس انت، اسپورٹس ءِ دیما برگ مئے واسطہ المی انت۔ ادا جنیں آدمانی دیما برگ مئے واسطہ المی انت۔ پرچہ تا وقتے آ چاگرد دیما نہ رواں کہ آہانی توکا کسے جنیں آدم دیما مروتیں۔ مارا ادا بازیں جنجالاں گپتا، یا وبالے مئے نشہ انت کہ مئے چاگردے انگر کتا۔ مئے کوشش بی کہ ما وتی مخلوق ءَ را انچیں ادارہ بدیاں کہ آہاں اے نشہ ءِ کسیں علاج بہ بیتیں و اے نشہ ءِ گرودار بہ بیتیں۔ منی سنگتاں، بچا من سرپد بیں کلگا بگرے تا ایک بروئے تمپ و مندا نیشنل پارٹی ءِ حق ءَ مخلوق ہست انت، بلے روگ ضروری انت۔ شما ہمت بکنے، خاص طورا ما روچی ما شما گپ جا شیتگریں، پیری کہنیں، مزاری کہنیں، ڈگاری کہنیں، درستیں سینئریں سنگت ادا نندوک شما۔ ما شما کلگیں، ما کمو کوشش بکناں، منی خیالا اے واجہانی گوں روگا کس تیار نہ انت۔ صرف ہمیشیں کہ مارا شما روگی انت، مردمارا محنت کنگی۔ زی ما آپسرا سے انچیں بلائیں کسے شمولیتی پروگرام کتا کہ من گوشیں کسے آپسر لیٹتا۔ ہما آپسر کہ گوشتگیں من کسے واجہ احسان نہ فخر بستا، بلے نیشنل پارٹی ءِ تحصیل آپسر ءِ قیادت ءَ اودا ہمینچو مخلوق شامل کتا کہ مرچی کسے آپسر ءِ توکا شاید کسے آئی ءِ واسطہ مردمے بہ بچی۔ انچو من شمئے سنگتانی گوما دست بندی کیں کہ گنا شمئے لوگیں، منی ہم لوگیں، من ہم گنا زانی۔ ای پوریں بیلٹا ما زاناں۔ ہما وختا کہ پیری کہن ءِ رزلٹ نیتکا، کلگ ءِ رزلٹ نیتکا، ناصر آباد ءِ رزلٹ نیتکا، آنگو ما ہرچی کہ ووٹا کپتگاں، ما زانتا اے سی جاگانی ووٹ مارا برابر کن۔ او انچو بوتا۔ ما شما مرچی ہم کوشش بکننے، اے پدا 88، 93 بی۔ و انشاءاللہ منی نزیکا شتر۔